سلام كميم سمون كورات ملكتي مع الدزاين جميرو من زينات الساعات أبرام فسام كوميتي قدات رك وضعن سلام من بايتو كلت هزبي مس كفلي بوليتيكا قطبان امباسي امريكا عبا اتيبيا تزاتيوم تي قوامي كوميتي عبا زغورو زت منغاس ديموكراسي قدامي اجندو كمزخونا يغليزو زولوم اتي بارلما نهاجراوي لو تسعبو بتخيك لنيا مسمر نموك عازز عري كابا زغبارو تكالا ديموكراسي بموخان اتيبيا نابا كنوع ديموكراسي نممسا يسرح كامزولو نتوم عوالات امباسي عردو لوم باب خبابيو قوانس ايزو اللعو نايس اللا الزرباتات بحقي نكقادو عواج كامزوز اوين عزخاخيرو يوم بفلاي نبعلو ديجيتال ويانا نابلزيس اوعن عبزحز اوان هلو ناتي بارتي بعلي استسرزن كم في بيّن مرب حوحات عبا مونغو بيهرات سلين قوانسن يزر كام زنبرا بمحبار زتفاليو نحاسوت عصمات بمدكام زم حلال فوم حابريتاتات كلهم تلمي قجل حوحات كام زنبرو عبت اوان تحبير لهم بعلو ميا كفلي بوليتيكان كوطبان امباس امريكا عبا اتيوبيا كونر ماهو عير بوغنم من قستوم عب عودي بوليتيكا يخون عب كالوت متحبارات مس اتيوبيا بزحش منفس نمسراح كام زتدالوهم عفليت أملو تكالات حقراوي تلمتات بزمناوي سرارحة تقوراوي نايم قوار بحلي كمعولو كمزقبا عفا قبائي بايتو كالتزبي يأيت تاقس جعفو قليت أملو عبي تيبيا عبزغ صلو عصر تعمتات تقباراوي عبز قبر مريح تلم عصر تعمت አተገባብራን ስርዓት ክትትልን አመልክቱ አዲስ አበባ ዘተ ተሳሊቱ ሕቶ ዜጋታት ንመምላስ ዝትለሙ ትልምታት በሕግን ስርዓትን ተዘይተመሪሖም ምዕዋቶም ዘይሕሰብ እዩ ዝበሉ እቶም አፈ ጉባኤ ክትትል አበ ምግባር ካብ አባላት እቲ ባይተውን ጥንክር ዝበለ ስራሕ ክትግበር ትፅቢት ይግበር ኢሎም ኣብቲ መድረኽ ዘተ አባላት ባይተወከልቲ ህዝብን ዝምልከቶም ኣካላትን ዝተሳተፉ እንትኸውን እቲ ትልሚ ብግቡ ንክዛዘም ትካላት ዘመናዊ ስርዓት ክትትልን ገምጋምን ከዘምኑ ይግባእ ተባሂሉሎም ሃገራዊ ኮሚሽን ፕላንን ልምዓትን ጎናጎኒ ምድላው እቲ ትልሚ ዘመናዊ ስርዓት ክትትል ንምዝርጋሕ ብዙሕ ስራሕቲ ከም ዘሳለጠም ኣፍሊጡሎም ከም ፀብጻብ ሪፖርተርና ተስፋይ ጫኔ ንክልል ትግራይ መሊስካ ንምጥያሽ መደብ ልምዓት ሕብራት መንግስታት ዝገብሮ ሓገዝ ከም ዘጠናኽር ገሊጹ ኣብቲ ክልል ዝበፅሐ ማህሰይቲ ንምዕዛብ መቐለ ዝኣተው ወከልቲ መደብ ልምዓት ሕብራት መንግስታት ማለት እውን ዩኤንዲፒ ምስ ግዜያዊ ምምሕዳር እቲ ክልል ተዛትዮም ኣለው መደብ ልምዓት ሕብራት መንግስታት ቀጻል ሓገዝ ንክገብር ከም ዝተስማምዑን ናውቲ ቢሮ ከም ዘበርከተን ዋና ፈጻሚ ስራሕቲ ግዜያዊ ምምሕዳር ዶክተር ሙሉ ነጋም ሓቢሮም ኣለው የደረሰውን ጉዳት ጥናት ኣካል ናቸው ጥናቱ ካለቀ በኋላ ናይቲ ዝበፅሐ ማህሰይቲ መፅናዕቲ ኣካል እዮም እቲ መፅናዕቲ ምስ ተወድአ መደብ ልምዓት ሕቡራት መንግስትታት ወይ ድማ ዩኤንዲፒ ኣብ ንገብሮ መሊስካ ናይ ምጥያሽ ስራሕ ሓገዝ ከም ዝገብሩ እዮም ኣረጋጊፆምልና ዘለው ሎሚ ግና ዝተወሰነ ናይ መኪና ላፕቶፕ ካልኦትናውትን እዮም ሂወቡና እዚ ዓብዪ ሓገዝ እዩ ዩኤንዲፒ መሓዛ ልምዓት ዝሃገር ምዃኑ ዝገለጻ ኣብቲ ትካል ዳይረክተር ኣፍሪካ ኣሁና ኣዝያ ኮንዋ ኣብቲ ቦታ ምርካበን እቲ ዝበፅሐ ማህሰይቲ ንምዕዛብ ከም ዘኽኣለን ገሊፀን ኣለዋ ኣብ መቐለ ዝገበርናዮ ዑደት ኣብ ባይታ ዘሎ ኩነታት ንምርዳእ ዝኽእለና እዩ ነቲ ክልል መሊስካ ንምጥያሽ ንንገብሩ ሓገዝ ዝሐሸ ግንዛቤ ክህልወና ይኽእል ኣብ መዳይ ሰብኣዊ ሓገዝ ውድብ ሕብራት መንግስታት ኣብ ፀገም ንዘሎ ህዝቢ ንምሕጋዝ ይሰርሐ ኣሎ ከም ዩኤንዲፒ ድማ ነዚ መሊስካ ናይ ምጥያሽ ስራሕ ንምሕጋዝ ክንሰርሕ ኢና ሪፖርተርና ሙሉጌታ ተስፋይ ከም ዝፀብፀቦ ሚኒስትር ዴኤታ ገንዘብ ያስሚን ዋሃብ ረቢ ዩኤንዲፒ ንዝሃቦ ሓገዝ ብተወሳኺ ነቲ ዝበፅሐ ዕንወት ዘፅንዕ ጉጅለ ምጥያሽ እውን ኣመላኺተን ኣለዋ መልሶ መቋቋሙ በተለይም ብኮንፍሊክቱ
እዚ መሊስካ መጥያሽ ብፍላይ ድማ በቲ ጎንፂ ዝተጎድኡ ግልጋሎታት መሊስካ ናብ ስራሕ ምእታው እቲ ዛዕበ ቀንዲ ስራሕ እዩ። ብዙሕ ገንዘብ ዝሓትት እውን እዩ። ንዚ ኣባይታ ዘሎ ህልው ኩነታት ንምርዳእ ምስ ዩኤንዲፒ ባንኪ ዓለምን ካልኦት መሓዙት ልምዓትን ብምዃን ብደረጃ ዓለም ዝተገበረ ፈተነ ስራሕ ማዕቢሉ ምድላው ተዛዚሙ ኣሎ። ብቐጻሊ ካብ ዝተፈላለዩ ኣብያተ ዕዮ ዝተጣየሸ ጉጅለ መፅኡ መፅናዕቲ ከካይዱ እዮም። ንሱ ምስ ተዛዘመ ናብ ትልሚ ስራሕ ተቐይሩ እቲ መሊስካ መጥያሽ ዝሓቶ ወፃእን ካልኦት ጉዳያትን ንምርኣይ ዝሕግዝ ሰነድ ክቕረጽ እዩ። ኣብ ዝቕፅል ሰሙን እዚ ስራሕ እንተተጀሚሩ ኣብ ውሽጢ ሓፂር እዋን እቲ ስራሕ ተዛዚሙ ናብ መሊስካ ምህናፅ ክንኣቱ ኢና። ህዝብን መንግስትን ክልል ዓፋር ኣብ እዋናዊ ጉዳይ ትግራይ ጉድኣት ንዝበፅሖም ክፍልታት ሕብረተሰብ ልዕሊ 9 ሚልዮን ዘውፅእ እኽሊ ንግዜያዊ ምሕዳር እቲ ክልል ኣረኪቡ። ህዝብን መንግስትን ክልል ዓፋር ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ብምዃን ሓገዙ ኣጠናኺሩ ከም ዝቕፅል ኣባላት ካቢኔን ዓበይቲ ዓድን እቲ ክልል ገሊፆም ኣሎም። እቲ ሓገዝ ዝሃቡ ሓላፊ ቢሮ ልምዓት ማይ ዓፋር ኣይተ ዒላማ ኣቡበከር መንግስቲ ዓፋር ልዕሊ 2700 ኩንታል እኽሊ ሓጊዙ ኢሎም ኣሎም። የኢትዮጵያ ህዝብና የኢትዮጵያ መንግስት የተለያዩ ድጋፎችን እያደረገ ነው የሚገኘው። ህዝብን መንግስትን ኢትዮጵያ ዝተፈላለዩ ሓገዛት እናሃበ እዩ። ስለዚ ህዝብን መንግስትን ዓፋር ድማ ወገናውነቱ ንምግላፅ ህዝቢ ትግራይ ሓው ምዃኑ ቅድሚ ሕዝ እውን ብዝተፈላለዩ ኣጋጣሚ ሕማቕን ፅቡቕን ሓቢሩ ዘሕለፈ ህዝቢ ብምዃኑ ህዝቢ ዓፋር ንህዝቢ ትግራይ ዘለዎ ወገናውነት ንምግላፅ ሎሚ ልዕሊ 9 ሚልዮን ዝግመት ሓገዝ ኣምፂኡ ኣሎ። ፀገም ህዝቢ ትግራይ ፀገም ህዝቢ ዓፋር እዩ። ህዝቢ ትግራይ ልዕሊ ኩሉ ሰላም ክረክብ ንኢና ንደሊ። ዋና ፈፃሚ ስራሕ ግዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ዶክተር ሙሉ ነጋ ህዝብን መንግስትን ዓፋር ንዝሃቦ ሓገዝ ኣመስጊኖም። ናይ ትግራይ ህዝብ መለየት ማትችለው የሁለት ህዝቦች ናቸው። ህዝቢ ዓፋርን ትግራይን ክፍለዩ ዘይኽእሉ ክልተ ህዝብታት እዮም፣ ኣሓት ህዝብታት እዮም። ከሳብ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ብዝገጠሞ ፀገም ስዒቡ ኣብ ጎኑና ኣይረሓቐን። ብወገን ፀጥታ ፅቡቅ ጉርብትና ብምርኣይ ክሳብ ሕዚ ዝተፈላለዩ ሓገዛት እናሃቡ መፅኦም እዮም። ናይ ሎሙ ድማ ኣብ ህዝብና ዝበፅሐ ፀገም ንክሕዝ ንክሕግዙ መፅኦም እዮም። እዚ ዓብዪ ሓገዝ እዩ። ካብዚ ንላዕሊ ድማ ክሕግዙ ኢና ንፅበእ። እዚ ድማ ዓወት ዓድዋ ናብ ዝድሱ ዜናታት ካሕልፈኩም። ኣብ ዓወት ኩናት ዓድዋ ዝተረኣየ ሓድነት ኣብ ህንፀት ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ክድገም ከም ዝግባእ ሓላፊ ርክብ ህዝቢ ጉዳያት ወፃኢ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ብፁእ ዶክተር ኣቡነ ኣረጋዊ ገሊፆም ኣለው። ኣብዚ ሕዚ ሰዓት ብፀጋ ሃፍቲ ተፈጥሮና ከይንጥቀም ምድላይን ምክልኻልን ማለት ካብ ኩናት ዓድዋ ዘይፍለ ተግባር ብምዃኑ ኢትዮጵያውያን ብሓባር ክቃለስዎ ይግባእ እውን ኢሎም ኣለው። ቴድሮስ ኣለማየሁ። ፈላማይ ኩናት ኢትሳሎ ኢትዮጵያ ዓብይና ግዳስን ኩናት ከም ዝነበረ ድርሳናት ታሪክ ይረድኡ። ኣብቲ ሽዑ ግዜ ጣልያናውያን ስርሒት ፈረንሳይን ራሽያን ዝኾኑ ኣፅዋር ተዓጢቖም ካብ ምውፋሮም ሓሊፉ ጀጋኑ ኢትዮጵያውያን ሓርበኛታት ዝተሓትን ባህላዊ መሳርሕታት ዝተዓጠቑ ብምንባሮም ነቲ ኩናት ብዓወት ክዛዝምዎ እዮም ኢሉ ዝሓሰበ ዋላ ሓደ ኣይነበረን። ጀካ ጀጋኑ ሓርበኛታት ኢትዮጵያ ከመቆፃፅራ ፈረንጂ መበል 17 ክፍለ ዘመን መወዳእታ ሓይልታት ኣውሮፓ ድሕሪ ጉባኤ በርሊን መላእ ኣፍሪካ ንምውራር ተሊሞም ምስራሕ ጀሚሮም። ይኹን ዳኣ እምበር መላእ ኢትዮጵያውያን ዓሌት ቀለም ብሄርን ሃይማኖትን ከይፈለዮም ብሓባር ብምውፋሮም ሓይልታት ኢትዮጵያ ሰንበት የካቲት 23888 ዓመተ ምህረት ቅድሚ 125 ዓመታት ኣብ ዓድዋን ባዕዳዊ ወራር ጣልያን ዓወት ገይሮም። እዚ ዓወት ናይቲ ሽዑ ግዜ መንግስቲ ጣልያን ሃገራት ኣፍሪካ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው እናካየዱ ዝነበረ ወፍሪ ክኸሽፍ ገይርዎ ንኢትዮጵያውያን ሓርበኛታት ንኣፍሪካውያን ተምሳሌት ኩርዓት ካብ ምዃኑ ሓሊፉ ንዓለም ዘስደመመ ታሪክ ሰሪሖም እዮም። ዓወት ኩናት ዓድዋ እውን ኣብቲ ሽዑ ግዜ ፓን ኣፍሪካኒዝም ወይ ድማ ዝተዋሃደት ኣፍሪካ ንምምስራት ዘኽእል ፅንሲ ሓሳብ ክለዓዓል ፈላማይ ምልክት
خوينو كم زمسه تاريخ يردم ابزين مسل غدياتن مس اي تي في صنحت زغبرم حلا فريكوز اي غديات بيت كريستيان اورثوذكس توادو ايتيوبيا دكتور بوصو ابون ارغاوي اوت كنات ادوا ايتيوبيان بحبر تسريحو من توفيرو من بعوت كم زملسو زملاخته مخانو بمغلاص ابزح ساعات بصقافت تفطرونا كينت قم زمن نيو حغرات كابزي تمرت كوسدو كم زغبا غليصم بفلاي بولك هفتنا فتحاوي بسخونا من قدي كي نتقام مدلعين مخلقال المالت كاب كونات عدوا زينا أس مخانوم يغرصوم غبساويان سودانوش إيتوبيان ساكاتتو قدميلو غبساويان سوداناويان ني إيتيبيا كي يحاوسو عب قدايا باي انجليز أفراري ما توميا كم مكراخر حساب زال الوزئيو بهفتنا كاب بعلنا تلعيلو بزخي يدروبا نحنا تمسوتي لما انتخوينا كن نبر محساب مالت كاب خونات عدوا زينا أسيو مخناتو دوما ناي عرسق هفتي كوز سدكا مقبار خبيليو ازمالتكو هفتخا كوز دلخا كمالتيو ازي فتحوي خونن كبسن سودانن بتفطروز تعدل وصقاه بزي منم طلقاتاونت كمزتقموم تيبياوين وين تمساسالي مسل كمزلنا تنهاغرات كرد اون كفلط اون يغبا يبلوم يا اسوان غدبال يا اسا هفت كفتن يا مياغنيو بيت نو مزنانيام تدرغوي وسلان نعابنت نساتهم أسوان قد تبلوهم عبي تتزرخوا ليو نسوك أي حاتتنا نحنا ناتنا أيو يبلنان ناتنا قونيو دميئتاو خفلونا مبلنا نيرناكو حقن مزراب كابانا أيو زخيد تماي حسبوو اتماي نفساس كابز جمر جميرو خندينا ميتير كيب معي كامسة تغمو كالكوليت تزقبر حسبوو اتعدا مخفالي أي كولون سودانو قون عبي قد تبلوه كاب كالو تقبارات وسيلاه تتكاملو مالتيو وزيهم كلهم كاب إيتيبيا زخيدو يوم نعانا مسقانا عيوز قبانيرو حزين عبنات نحنا كاباب باي ماي هيبنا يوم سنحناينا نساتهم نداد اللوهم ندادها ونا تبلنا يوم بناز اكونا دو يخولو اي خولون نحنا قن بناز اينا كنهبوم سنحنا نعانا كو اباي مالت نداد مالتيو ابزح الساعات ايتيبيا وين بستحبابر اعدوهم نعوي قدب الداس ايتيبيا نمهناس النار ايوزلو تلعالنات نمدن قافن هزبين ابقونس نقاتون منقشت وين تخرطو ابقونس اطرح نقخون بحيلتات وز اي عبيت سرحتي انات سرحو مخانوم زمن لاخطو بزو ابونا عرقاوي ايتيبيا وين نقرات بمستوعال اب عدوا زر اي وحدنات ابزي وين كدق مويق با يبلوم امون نسو يمين تاكم باچون زادهوش منالوات رس براس ما قاجتن حزن الساتهم ستقوملون من قدتات عرسنا عرسنا كنبالا حاون حاو كنقوانت تنكوسا مقوارن عرفت كي نكبر مقوار لمعاتنا كيفاتن مقوار من قستنا قون تخروتو فتقون سي ترح كخوون مقوار كابو خلو نقر كقواتتن كدونقوين مقوار سمسلو سرحتي الزرح يمزلو سلوز خونو قون عاتيوم نادي لبامات قوينوم نقرات محسابير اللي نايوش تقون سمالات بيت سباو ايو كايلن عبيلن نكو كابحادة معسان زوطو يوم سلوز خونو كامز عينة ساقم كفت تاريخ اليو عبناي حابار قد دايقن افلالايو ناقون نقيروم بحاباريوم سلفو كم خونات عدوا مالاتيو ايتيبيان عب كلزي زي كناورو ديتات متشو بايتاك خونو كامزي بلومن حادة اللي بخوينوم نتي بروجيكت فتسامك سرحو كامزي باون عملاقيتوم يا عندنات هاتشن مقالج عنو سيمبوليك نو سلزيه خلوم يا قلت أحد النتن أيو ملكتنا أيو سلز خونا قون عابي قد في الداس إيتيبيانك فتسم سعر مكبار حدا مخوانن أقد داس إيو سعن كنفتر لنا نساتهم زي السناد أغو ودي تدما متشو بايتا كنفتر يبلنان دوكوت أزراء بيتا كريستيان حزي شحن حموش سميتن عسر تسلستن عامة عالمين نركب كافت شعوق زي جميرو روع باي نافس سيزولو ما نمس أم كي تتغم ما نم كي تغنى أنم كاب إيتيبيا حمدنا النازرق نعاتهم كتاك أمنيريو حزنحنا نابلنا زلنا اتماي كي تقوارسة نعانا قون تغمي يحابلنا إنا نبل زلنا فتحوة تغماماي يحلو إنا نبل زلنا بلاي إيتيبيان بزيت حبابر آدومن حدنتومن أب عدواز عطر وعوت أب عبي قد في الداسة بمتقامن كلو دما كمزيقا نيول كوفي كمزيقبا قليصوم سلزي إيتيبيا ويان بلي مهوني عاللبن كاراتو ماكتاجة عند لب هونن سلز خونه ایتیپیاویان لبامات کن خون زلنا بخلو انفت حد لب خوینا از نه حوار هفتنا آب مورد عتوق نبته مهران بفلتاتم دیپلمات زخونون به دیپلماسیا و سرح کارتون به بزلوم سقطت قبرل لوم مزن قاعد لعخونن خلو عینت مجلام مقبر علاییو از مالت فتح و طعامای مالتیو وتر جستيس كمن نبلو مالتيو نحنا بتسحيتنا كنت كمل لنا النمبر اتماي ملو بملو عدنا يتنا حيبنان بهاجر وستيكر هل تبالو
عبی کدیف داسی توی پیه که مهاجر ناتان از اوکابزیر کبومیگا پروژکتات ات حد انتخابن کسب حذف سبعنش منتن میتایی کم استانس کابیت صحفت متحور عبی کدیف داسی توی پیم ز ترخب حبریت سام یه ملاقات عوض عروان خبریتی پیا استقفل مسواتی بمقانو نتولدی متحلف کم زگب نیز عمل گروز عروش منت توقع استگریم نیز ابتدا توماس هایلو لطایک برکرستس لبزاب نشام نگذی بقروم نب عروا بمقعاز کرد میتن حمشتن عمتات عبوتات نزفت سمو جگن نتا و تاریخ نمذکار زخود توقعستی آبز زبز حو نت تاریخی ذکرو راس علیم میمرد از ماش معرقن داغن ین نگرال کابتم توقعست حاد زخونه اسکدر تدسه مصنعت تاریخ کاب تاریخ حاد نت عبوتاتن زترخ بعوتاتن نمهر لو عدل زفت ریو یبل کاباتو چاچن تاریخ بزون من مار کاب تاریخ عبوتاتنا بزحینا نمهر نساتهم سريحهم زاد نحلنا هاجر بزح تاريخ زل وهاجريا. إذا هاجر انتت الناس ببزح متحبارن موجودنيو. عبوتاتنا تواديدهم حد قينهم سألعي انتكلا خلو بحبر قينهم سألعي انتسجنينا نفلت. نحنا ون أزي كن مهر لنا. تاريخ بجوب مرداء مخنياته ومن النت نمدن فع خمس حق استقال صدمة كابتم توقع استيحان تزخونت حابل عشان فيها. تاريخن ب ذلك مردات. زرلو تاريخ بعمق مردة خبز خون يخون بلك على خعك كترحو إجبرك كيله أمن ناب النت أبز حز ساعات أم محبرة وميدات زلنا فس وحبرتات نخل حق يلك كم قبل يحجزنا أم صحف زرلو تاريخ من باب جنا صب وحبرت خن ركبيخ لنا سلزي فلتتنا خن مع بل لنا كم عدوى زبلو حبرة وتاريخات عود كلهم صب وتاريخات انت ذكروا جيجاتنا ان الرام يحجزنا يبلو تم توقع عستي يتعلن ورا مكرا بعند الرين ما سبع سبي تعلوت تلازيه مياسعيا من دنو نفتنا ورارت عليان ما في الشال بنا حدا جزاز او عيد سراويت متقاب زخعلو يوم سلازي ازرقنا ننحد حدنا ساقا مكوان تهلو عبي قد داي هاقرقنا كنفل على كم زيبلنان بحبر تأتوا كن بالكم زلنا أيو هاجر أنت تلقينا خلنا ننبر نمب بقاسي خون نمب فقر هاجر كتلو اللوا سلزي عبي جدة هاجر كلنا بحدة تأتوا كن بالكم زلنا زري بعل عوتيو كلهم بمشي الواقم كل بزخ لعامي نزوم حدا زجبرنا تاريخات نمل لاي سعر أنت زجبرنيرو زومنا أشتهي كفلا لنا زخ لو نجارات قولهم أي موصنيرهم سلزي نمب تاريخنا نفلت کاز حلف ناچون نگرود چه تمار رو نگر بینور کابز حلف نیوم نگرات استمهر نیون نگر انتحلوه کابتم تاریخات نات ماهر نه گیگاتات کن دگم عیم خالنن نحنا گنا گیگاتات ندگم ناینان رکب تاریخ زفلت ولدو عب تاریخ است سرح گیگاتات نخی دگمن بقص علی کابتم تاریخات بمهرن نزحش جوعزو كخييد يقبرو. إز نايلو بزبن جوعزو عدوى شمونتا ميتن شمونتا زخونو كابز تفلا ليا كل لا تتواصل زي قاتات تساتفو المخانو تحبيرو اللو. نعدوى زمسلو عوتنات حدنات نازر اي تاريخات مغنيات منات نمعزازن بدقاغتي تاريخات قوانس فلالاي بمفتار كابا من تراخن زركب ترفي زي مهلاو زغن زبو مخانوم تاقاليزو لوم. تاقو عاستي قعوزو عدواغل تشون عصر تلستان كابا قعوزو بزحالفة مصنعتي تاريخ زا كايدولون اي تاريخ فلتاتوم زا معبلون قعوزو مخانوغون غاليس عملوم نيز أطاب توماس حيلو يبرح باريم ازا قجلة صحاين قرن تصاويرو نزحالفو شمون تعمتات بب معالتو لعلي شيح كيلومترا قواريسو قعاز زسانها قعوزو عدوايو كم راهيل أسف عينة تقو عازل ما قو عزو عربا مذكرتا حادنة جغنة من قد مخانو تقلت نزانة لما استوص مالت أو لأن نزانة من ناقو نزانة مذكر مالت نزانة فلتو بعدو أيو نزانة يزقو عاز نمعوات يزقو عاز عووتات مذكر ونية زقو عاز كعكم كونات عدوى عووتات ولدي كابستفلالي كبابتات تأكيوهم فتان قعزون ناقابرو زلو ازوم تاقعاتي يتبعوين بتاقبار نمرعي عوية عدل زفتر بمخانو كابولاي تاسدون مكين نابزي قعزوز تحاوسو ديبوران تيدروسني قلتو ولاي تانت منا ميلو فيلم ولاي تأيا سمعي تيبلان زبلو محازوتي يتبعو زبل سميو كل زلو يتبعو زبل من النتحيسكا مسحلو في مكفال دس زبليو
عدوا زبهال إتيبياوي من النتيو زلنا كلنا زبل كسمعني كيريو يزان قزي تورنا سيدرق كمان لو إتيبيا كهاراتو مقتاجة أبتوان كيناتن تكايد كاب أربعاتيو عنفت ملا إتيبيا حقر تبايلو إيو كلو بحبار تلعيلو عبتو كينات عوات استرخبه كفتات انتهلو إيو ننبعلنا انتن النقور كالو تصلاعتي كتقعنا كمزاعتو حزي النار عنا زلنا نمزبن نمبل شامنا يقزز كايد قوزو عدوى استحاوسة بلاي بكالز تبهالكات أمي قوزو عدوى بي تيبيا ونت تسفاكي يقورز زقابراني أقات أم فتير الليبل كمحبراوي ميديا وك كاب محبراوي ميديا كابناي بوليتيكا وعيوز إخا ناب مريتن تورد زلو محبرا سب برقز بي تيبيا تسفاز قرات اللها قرزي مخانا زرع كلو بوتا أيو عدوى عود كلاتنا أيو ناي كلنا انتنبل عود إتيبيا وان ترح زيكونس عود أفريكا ويانيو إيلا إيز عمن أزي ببعامدو زو سالت فتان كوعزوز مسرة يارد شمتي بوغانو ببكبابي وزلو أكبابلا محبرا سب سبقون فولين مخاني قلز يهبرة تسوي يا محبرا سب أكبابل بطعم مياس دستنا أكبابلا محبرا سب بطعمي زحكوسيو زمت أنا اللقوان دما بعالت انكت زخبرو اللبو مخانو زي تفراليو عينتات محبراوي نابرا رئينا عينا بزي دما بطعمي زحكوس نيرو بتوساخي أو كلو كوابي سيقال تسأدتا اللو أو زبال اللقوان نمو قعاز زوستونو تو قعازت يوم أبزي نمبل شامنا يقزاز كايد قعزو عدوى 120 حموشتن زأخلو تو قعازتي كابز تفراليو كبابتات كمس تساتفلو تقاليسو مس قداي تتحيزو مبري زهونا تمراماري تاريخنا مقاري محبراوي قداي كدامي منيسترن دانيال كبرت نشومن تعمتها زكايل زلو قعز عدوى اتحزي زلو ولدو نيجاقانو اياتاتنا كاب زوو خبر حليفو تاريخو قوين بقبو نكفل تساتفتي قعز عدوى مرأي مقانوم يزاربوم ندايو هاتشوم كتلا ايا كبابينو يمدو تكامسراكي تبي يمدو اللو كامراوي يمدو اللو كمتي زراء خايم كاب استفلالي كاب مبرع معراب كاب دوون سامينين إتيبيا زمزو ويركبوهم كاب الدسابة زخدوون اللووهم سلازي ننحد حدوم سلا خبابيهم حابريتا يلواوتو يوم مالتيو حدا نتخالي كبابي غاشاي خوونن حدا أبانا زرأس أقام بزحسب بزعبا خالي خبابي كيد كامر أي ويدما أبت خبابي نسو كيد كاناي مسرح أدل ببزحي سلازي يركب بزعبا اتخالي نتي آلو تاترح يسمع سلازي ازقو عزوزي كم زمسالة نقر عب منقو اوم كي فتر زحقزيو كابو كم اللاسو خلو دما بزعبا اتخال كبابي زسامعوو نخال اوتي يكافلو مالاتيو زيقاتات بزاي زخونا يقون قوسقواس نمرقات معبالة هاقرون هزبون قبو كفتن كام زقبو عوت عدوى عوية تمرتي زهبيو يبلو عم مقاري كادما منيستر دانيال كبرت تبين አግራቾን ሲጠብቁ ይኖሩት አግራቾን ሲያስከብሩ ይኖሩት ማነታቾን ሲያስከብሩ ይኖሩት በማንም ጎትጓችነት አይደለም ኢትዮጵያውያን ሀገሮም ሐልዮም ማንነቶም አክብሮም ዝመጹ በዘይ ዝኾነ ጎስጓሲዩ በናይ ባዓሎም ተበግሶዩ ኖፍራ አድዋ ሐጼ ሚንሊክ ዘገበሮ ጻውዒት እንድንሪ አብዝ ማዓልቱዚ አብዝ ቦታዚ ከቲትካ ተጸበ ስንቀሃ ሒስካናዓ ዝብል ይኔሩ መንግስቲ ነሳዓርት ክንዱዚ ዘአክል ገንዘብ ክሽልሜ እንተሲዕርና መንግስቲ ህያብ አዳሌሎ ዝብል ነገር ይብሉን መንግስትን ህዝቢ بزي كات تساوعيت زهبو زخون يخون متبابعي اينا بران كاو ندحار حد حد ساب بتبقسو ويوازيو ازوي كل جيزي اب علتاوي من نبابرونا كنت كامل لزقبايو نيتيوبيا خنسار حزلنا بعرسة تبقسونايو بغرميت زسحب بدحري الدماء زدف ناقر ايد لينان كشلمكومي ويدما كغزعكومي زبلنا اكال كساب زمز خنصبه بلنان ايتيوبيا بخمزي ايزان حتن አበ ኡጋንዳን ከባቢውን ዝነብሩ ኢትዮጵያን ትውልደ ኢትዮጵያን ዝመጽ ዘሎ አውት አዳም ንምኽባር ምድላዋት ይገብሩ መህላውን በዓል ሙሉ አምባሳደር ኡጋንዳን ቡሩንዲን ዓለም ጸሃይ መሰረት ገልጸን እተና አምባሳደር በዓል አዳም ንምኽባር እቲ ኤምባሲ ምዝ ምልከቶም አካላት ተቀራሪቡና ሰርሐዩ ድማይለን ከም ጸብጻብ ሪፖርተርና ሰለሞን ጸጋዬ እተና አምባሳደር አበ ኡጋንዳም مصدر كاب يونيورسيتي ماكيريري بمتحبار تبعال كم زخبر ون قليس انحلوام
ንኤችአይቪ ተቃላዕቲ ዝኾኑ ክፋላት ሕብረተሰብ ዝውዕል 98 ሚሊዮን ዶላር ወይ እውን 400 ሚሊዮን ብር ስምምዕነት ሓገዝ ንሰብ ብፅሒት ኣካላት ዕላዊ ተገይሩ እቲ ሓገዝ ዝተዋደደ ግልጋሎት ቢሮ ጥዕናን ልምዓትን ኦሮምያ ማለት እውን ISHDO ዝተባሃለ ትካል ገባሪ ሰናይ ካብ ትካል ዓለምለኸ እርዳእታ መንግስቲ ኣሜሪካ ዝተረኽበ እዩ እዚ ሓገዝ ንኤችአይቪ ተቓላዕቲ ዝኾኑ ክፋላት ሕብረተሰብን ዕድሚኦም ካብ 9 ክሳብ 14 ንዝኾኑ ህፃናትን ዝውዕል እዩ እዚ ፕሮጀክት ንሰለስተ ዓመታት ዝፀንሕ እንትኸውን ኣብ ክልል ኦሮምያ ኣብ 41 ወረዳታትን ከተማታትን ዝውሃብ ምዃኑ ተሓቢሩሎም መካየዲ ስራሕ ትካልቲ ገባሪ ሰናይ ኣይተ ኣክሊሉ ነጋ ትካሎም ኣብ ዝሓለፉ 37 ዓመታት ማሕበረሰብ ካብ ኤችአይቪ ንምሕላው ክሰርሕ ምፅንሑ ድሕሪ ምግላፅ ሕዚ እውን ድጋፎም ከም ዝቕፅል ተዛሪቦም ዜና ዓረፍቲ ሰራሕተኛ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ዝኾና ወይዘሮ የሺ ተሰማ ካብዚ ዓለም ብሞት ተፈልየን ወይዘሮ የሺ ተሰማ ኣብ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ካብ 1984 ዓ.ም ጀሚሩ ህይወተን ክሳብ ዝሓለፈሉ 5 ለካቲት 2013 ዓ.ም ኣገልጊለን እየን ወይዘሮ የሺ ተሰማ ካብ ዲኤን ወይዘሮ ውድነሽ ረታ ካብ ኣቦአን ኣይተ ተሰማ ደምሴ ብ1961 ዓ.ም ኣብ ኣዲስ ኣበባ ተወሊደን ኣብ ቴክኒክን ሙያን ኮሌጅ ተግባር ዕድ ብኤሌክትሮኒክስ ተመሪቐን ነዚ ትካል 29 ዓመታት ዝኣክል ኣገልጊለን እየን ወይዘሮ የሺ ተሰማ ኣዶ ክልተ ኣወዳት ቆልዑ ዝነበራ እንትኸውን ብዘጋጠመን ሕማም ሕክምና ክከታተላ ድሕሪ ምፅናሕ ሂወተን ሓሊፉ እዩ ስነ ስርዓት ቀብረን ሎሚ ቀትሪ ሰዓት 8 ፈረቓን ኣብ ፈረንሳይ ቤተ ክርስትያን ጊዮርጊስ ጉራራ ተፈጺሙ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ንሕልፈት ህይወት ወይዘሮ የሺ ተሰማ ዝተሰምዖ ሓዘን እናገለፀ ንቤተሰበንን ንፈተውተንን ምፅንዕና ይምነን ክቡራት ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ወፃእ ክሰግር ቱኒዝያ